صرف دماغ اچ او محبوب دی تصویر ہے، بس ٻیا میکوں کا خبر نہ لڳی تے میں کیڑھے طرف ویندا پیاں۔ 12 مہینے ٻاجھی فقیر گم تھی ڳیا۔ ایڑے آرے پارے اتھاں ملنگ ٻلہایا ہاسے، ایڑا ٹائم ہا، انہاں آکھیا یار ٻی خبر کائنی، ٹرین دے پچھوں بھڄدا ویندا ہا۔ اوہیں جو اتے نظر کر کرے میں ݙے تکیا، اوہیں دے قدم اتھائیں رک ڳئے، میݙے قدم اونکوں دھکے ٻکے ݙتونے، کری جئیں مال اوہیں کوں ہوش آیا تاں میں کیڑھے جہان اچ ہاں، میکوں وی پیو ݙو ٹرائے آ کے منگھے کچ ݙتے۔ السلام علیکم۔ اڄ میں ٻاجھی فقیر لغاری کرم دے ڳوٹھ آلے دی ہکڑی یادگار آ ڳئی ہے، اللہ اونکوں جنت نصیب کرسی، وچارا ایں جہان کنوں چلا ڳئے۔ قدرت خدا دی اساں کرے وی جوبھن ہا، ایں میں کنے وݙا علم دا ہک خزانہ ہا میں کنے۔ تاں استاد پٹھاݨ اڄ کل جیکو پہلے دور اچ تاں ریڈے ٹھہیندا ہا، ریڈے ہن، ٹیپ ہن، ٹیپ پچھے آئے۔ ریڈے ٹھہیندا ہا، استاد پہلوان اوہیں نال گݙ ٻیٹھا ہوندا ہا، گھڑیاں دا مستری ہوندا ہا۔ او اوہیں نال دوستی تھیندی آہستہ آہستہ پچھے انہاں دے کنے کہیں وقت دعوت تے ایہے آندے ہن، میں کنے کہیں مہل میں انہاں دی دعوت تے ویندا ہم۔ ہک ݙینہہ قدرت خدا دا ایڑا تھیا، گرمی دی موسم ہئی، استاد پٹھاݨ کیتی میکوں دعوت، آکھے با اڄ ڳوٹھ میݙے ڄلوں، کچاری کروں ڄل۔ چلو ٹھیک ہے۔ پیدل آندے ویندے ہاسے کرم دے ڳوٹھ کنوں داد لغاری تے پیدل آندے ویندے، کچی سڑک ہوندی ہئی، ڳڑھی والی سڑک نال آوݨ ونڄݨ ہا۔ ہݨ وی ہے پئی روڈ ٹھہی، پر روڈ ہݨ ختم تھی ڳئی ہے۔ اے وقت دی ڳالھ ہے، تقریباً 84 85، 1984 85 دی ڳالھ ہے۔ ڳئے ہیں اتھائیں کچاری کیتی سے، جو کو مانی ٹکر نصیب دا ہا۔ استاد پٹھاݨ ریڈے ٹھہیندا مستری ہا؟ ہاں، ریڈے ٹھہیندا مستری ہا، ریڈے ٹھاݨ دا۔ 1985 معنیٰ۔ ہاں، ہاں، ایں ٹھہیندا ہا۔ استاد پہلوان اوندے نال گݙ ٻیٹھا ہوندا، او ٻیٹھا ڳڑھی چ ہا تے آندے ہکڑی مڑی دکانڑے تے ہانے، او استاد پہلوان گھڑیاں ٹھہیندا۔ او لغاری ہا؟ لغاری ہا۔ انہاں نال دوستی دے کرے پچھے انہاں نال دوستی تھیندی، کرم دے ڳوٹھ ڳیوسے، کچاری تھی ڳئی۔ ٻاجھی فقیر سݨدے ہاسے، اتنی دوستی نہ ہئی۔ اساݙی کچاری ݙیکھ کرے ٻاجھی فقیر بھی اتھے آ ڳیا، اتاں کئی امب ہن، اوہیں در ہݨ تاں کا شے نہ امب رہن ونڄ تے نہ کا شے رہی ونڄ، وݙی اتاق ہوندی ہئی، ٻاہروں چودھار ایندے بھت ہوندی ہئی، لیپا آیا ہوندا، کمرے ہوندے ہن ہک ݙو۔ سارے ڳوٹھ دی اتاق اوہی ہوندی ہے، مہمان سنگت ساری اوہیں کنے، ڳوٹھ دے اولاہیں پاسے کنوں آئی۔ اتھے پہنچ ڳئے، کچاری کیتی سے، مانی ٹکر نصیب دا کھادا سے، کچاری کریندے کریندے ٻاجھی فقیر مل ڳیا۔ ٻاجھی فقیر نال میکوں محبت تھی ڳئی۔ ٻاجھی فقیر دی اچھی ݙاڑھی ہوندی، پوری پوری ݙاڑھی ہوندی ہے۔ اپݨی ݙاڑھی؟ نہ نہ، بس اتلی اتلی ݙاڑھی، ایں کنوں بھی وݙی کنوں ننڈھی ݙاڑھی ہوندی ہس۔ اچھا۔ کجھ سانولڑے رنگ دا ہا تھوڑا، پٹکا ٻدھا۔ اوندا عمر یکا ہی پٹکا ٻدھا رہ ڳیا۔ ساری اوں نال دوستی تھی ڳئی، ٻہہ ڳیوسے کچاری اچ، اونکوں بھی مزہ آ ڳیا، میکوں بھی مزہ آ ڳیا۔ خبراں چاراں ہلدے، ٻاجھی فقیر نال کچاری تھئی، میں اوں کولوں پچھی عشق دی ڳالھ، بابا توں ایں عشق اچ کیویں آیوں؟ اے بیت اکھیندا ودا ہیں، اساں سݨدے پئے ہیں تے توں شعر و شاعری سٹھی کریندا ودا ہیں۔ پیارے امام حسین پاک علیہ السلام دے واسطے بھی اوں نے بھی سٹھے سٹھے کلام آکھن اور عام شاعری بھی کیتی ہے سے۔ سو ایں کچاری کریندے کریندے پچھے شروع تھی ڳیا، او اپݨے عشق دی کہاݨی دی شروعات کیتی اوہیں۔ او دور ہوندا ہا کہ ݙانداں تے ہل واہندے ہاسے، ٹریکٹر دا کوئی ناں نشان ہی کونا۔ ٹریکٹر پچھے آئے، گاݙیاں پچھے آیاں، صرف ٹرین چلدی ہئی۔ بساں جیکے ہن یا کراچی لاہور روڈ ہے، ایہا کوئی سولنگ ہئی۔ سولنگ دا وقت ہا، ۽ میرپور کنوں بھی سولنگ نکلدی ہئی، مسوبا کنے سولنگ اتھے ختم تھی ویندی ہئی۔ اڳے کچی سڑک ہوندی ہئی داد ݙے۔ ٹانگے گھوڑے دا وقت ہا۔ کچاری تھی ڳئی، ٻہہ ڳیوسے، سنگت ساری کچاری سݨدی سݨدی کوئی سمھدا ڳیا کھٹڑیاں تے، ہن دے بسترے نہ ݙٹھونے، ہن کھٹڑے پئے ہن، ہر کوئی ننڈر کریندا، میں آؤں ٻاجھی فقیر۔ کچاری چ لڳ ڳیوسے، ٻاجھی فقیر میکوں عشق دا داستان سݨایا، اپݨی ذاتی کہاݨی سݨایا۔ ٻاجھی فقیر دا آکھݨ تے میں نوجوان ہاں، گھیتلا جتی تیں وقت پیندے ہن، بوٹ بوٹ یا چیپل دا کوئی رواج کون ہوندا۔ پنج وقت دے نمازی ہاسے، اساں دیوبند فرقے دے نال تعلق رکھدے ہاں کہ۔ نماز پنج وقت پڑھدا ہم، اوں کنوں بعد کم کار وی دنیا جہان دا جیویں تھیندا، نواں جوبھن ٻاجھی فقیر آکھے میکوں ہووے۔ پنج وقت نماز پڑھدا ہم، آخر قدرت دا راز تھیا، میں عشاء دی نماز مسجد اچ پڑھݨ ڳیوم۔ ٻئے تاں اڳے کوئی چندرے ہوندے ہن، نماز پڑھی وقتی ولے آندے ہن۔ ہک ݙینہہ میکوں تھوڑی لیٹ تھی ڳئی، میں لیٹ نال نماز پڑھݨ ڳیوم، عشاء دی نماز پڑھݨ۔ عشاء دی نماز جݙاں میں نیتی، نماز نیت کرائیں تے میں رکوع اچ ڳیوم۔ رکوع کنوں بعد سجدے اچ ونڄݨا تے سجدے آلی جاہ تے ہک صورت آݨ کھڑی، حسن دی خوبصورت عورت سجدے آلی جاہ تے آݨ کھڑی۔ دل اچ سوچم کہ ہݨ سجدہ جتھاں ݙیوݨا ہے، اتھے ہݨ عورت کھڑی ہے تھئی۔ میں کوئی تھوڑا پیراں کوں سرکا کرے ایݙے اوݙے تھیوم۔ سجدے آلی جاہ تے آواں تے ولا اوہا عورت اتھے سر آوے۔ آخر کار مجبور تھی کرائیں میں سلام پھیریا۔ جݙاں سلام پھیریا تاں عورت دی تصویر میں کنوں غائب تھی ڳئی۔ صورت غائب جو تھی ڳئی تاں میں آکھیا کوئی شیطان ہے یا کوئی ٻیا معاملہ ہے، ولا میں نماز نیتی۔ ݙوجھے پھیرے نماز نیتی، نماز پڑھیوم، جݙاں سجدے دا وقت آوے، اوہا صورت اڳوں آݨ کھڑے۔ آخر کار مجبور تھی میں ایݙے اوݙے مسجد اچ تݙے ہوندے ہن، اڄ کل دا دور ٻیا تھی ڳئے، تݙیاں دا ناں نشان ہی کونی، کھجی دے تݙے ہوندے ہن، کھجی آلے تݙے ہوندے ہن۔ سو رات اندھیری ہے، صورت اتنی ٻلے اوہندی، خوبصورت اتنا ہووے جیویں اڄ کل دے بلف ہن، اتنا اوہندا روشنی ہی تھی ونڄے۔ صورت آوے، اوہا جݙاں صورت تصویر آوے، اتنی روشنائی تھی ونڄے جیویں اڄ کل بجلی دے بلف ٻلدن، سارا کجھ میکوں ݙکھیجݨ پئے ونڄے۔ اوں کنوں بعد ݙوجھے پھیرے وی میں نماز دا سلام جو پھیریا، جݙاں سلام پھیرا تاں اوہا صورت غائب تھی ونڄے۔ صورت غائب تھی ونڄے، میݙا دماغ ایویں تھی ڳیا جیویں اڄ کل بلڈ پریشر the کوئی مریض ہوندا، بلڈ پریشر چڑھ ویندا، پچھے دماغ کم نی کریندا۔ میݙے دماغ تے اتنا بوجھ پئے ڳیا۔ اے میں اڄاں بھی سوچم تاں اڄاں بھی نماز پڑھاں۔ آخر کار میݙے نال ایہو سلسلہ چلدا رہ ڳیا، چلدا رہ ڳیا، جݙاں تقریباً ادھ رات دا وقت تھی ڳیا، میکوں اوہا تصویر جیکا ہے نماز نہ پڑھݨ ݙیوے۔ آخر کار مجبور تھی کریں نماز دے وچ میں اوں کنوں پچھا، تیݙا کیا مقصد ہے؟ توں ہیں کون؟ فرشتہ ہیں، جن ہیں؟ میکوں نماز کیوں نہیں پڑھݨ ݙیندا؟ ہے تاں عورت، تصویر عورت دی ہووے۔ اوں آکھیا، میں تیں تے عاشق، توں میݙا عاشق ہے، میں تیکوں ناں نمھی ݙسیندی، لیکن تیکوں عشق لڳ ڳیا ہے، توں ہݨ میکوں جس تئیں ڳولیسیں نا، تیکوں آرام نہ آسی۔ نماز دا میں سلام پھیریا، سلام پھیریا، تصویر غائب تھی ڳئی۔ دماغ میݙا ایویں سمجھو جیویں اڄ کل دے پاڳل ماݨھوں ہن، ایویں پاڳلاں وانگوں میݙا دماغ تھی ڳیا۔ میکوں سمجھ نہ آئی تاں میں گھر ویندا پیاں، نماز پڑھدا پیاں، مسجد اچ آں، ٻاہر آں، کیݙے ویندا پیاں۔ پاڳلاں آلے کار میں تھی کرے اتھوں اوندے تصویر دی ڳولا چ راتوں رات میں نکل پیوم۔ ہݨ میݙا دماغ پنچر تھی ڳیا، میݙے دماغ اچ اوہا صورت ہووے صرف۔ بس صحیح۔ ہݨ